أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء عند ربهم يرزقون، فرحين بما آتاهم الله من فضله، ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون۔ برادران اسلام، منی عزیزیں براتاں و منی قابل احترامیں مات و گہاراں، شمئے خدمتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ چہ رند چے حالات ای امت ءِ سرا پیش اتکاں، ہمے واقعات شمئے خدمتا پیش کنگ ءِ واسطہ اے مجالس منعقد کنگ بوتگاں۔ دوشی اولی مجلس بیتا اور مروچی دومی مجلس۔ دوشیگی شپا شما سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ مختصریں حالات اور آئی ءِ وفات ءِ بیان اشکت۔ مروچی حسب وعدہ من شمئے خدمتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دومی جانشین، دومی خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ حالات اور واقعات اختصار گوما پیش کنگ لوٹاں۔ شمارا چو معلوم ہے کہ حضور ءِ وفاتا چہ رند دین توحید اور امت مسلمہ ءِ پاسبانی ای یک ہنچیں مشکلیں کارے ات کہ کوہا چہ زیادہ مشکل تر، یک ناقابل برداشت وزنے ات۔ لیکن ہمے ناقابل برداشت بوجارا اسلام ءِ دو مخلصیں فرزنداں ہمے بوجارا وتی بنڈا۔ اشانی توکا اولی فرزند صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایں اور دومی فرزند اسلام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءِ کیفیت ای بیتا کہ آیاں آئی جندا را یک نیمگی فراق رسول ختم کتگت آئی۔ حضور وصال، حضور وفات، ای عاشق جان نثار واسطہ یک مزنیں غمے ات۔ اور دومی نیمگا اسلام اور امت مرحومہ فکرا چی اشی دماغ را سک بے چین کتگت۔ نتیجہ ای بی کہ حضور وفاتا چہ رند صرف 2.25 سال مختصر مدت توکا آئی دنیا یلہ دا۔ 2.25 سال چیا روش؟ 2 سال 3 ماہ 4 ماہ۔ ای آئی زندگی ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ رند۔ اشی وفاتا چہ رند پورا ذمہ داری، پورے بوجا حضرت فاروق اعظم ءِ کوپگانی سرا۔ معمولی حبرے نہیں عزیزان، باز گرانیں حبرے۔ حضرت عمر فاروق کئے؟ مرچی دنیا ہر چم پر نیست کہ فاروق مقام را جاہ دیا۔ فاروق مقام، سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچ فرمان کو، عمر، لبیک یا رسول اللہ۔ معراج شپا من جنت شت، من سیل کو، اور جنت تہا من یک نہایت حسین اور خوبصورتیں اعلیٰ درجہ یک لوگی تھی، ہنچیں خوبصورتیں لوگی ات کہ ڈنا چہ ہمے ڈولا تامدار ات۔ منی دل توکا ہمے خیال پیدا بی کہ اے ڈنا چہ چو تامداریں، گڑا توکی نیمگا چتو تامدار؟ من جست کو کہ اے کئی لوگ ایں؟ تو منارا گشگ بی کہ اے عمر فاروق لوگ ایں۔ منا شوق پیدا بی کہ من توکا برواں بچارانی، بلے پدا من توکا نہ شتوں، پرچا کہ منا تئی غیرت خبر ایں۔ تو مزنیں باغیرتیں صحابی ئے منی، نی تئی لوگا من برواں بغیر تئی جست و اجازتا، ترا اے ہبر پسند نبی، پمشکا من نشت۔ حضرت عمر فاروق چمانی ارس رتکاں و بک اغار یا رسول اللہ، تئی متعلقہ منارا غیرت گری، تو منی وہ پت ئے واجہ، تو گوشتن تے منی چم سرد بیتگے تا۔ عزیز محترم، اے مقام فاروق، اے دگہ صحابہ اللہ وت دیم داتا محمد قدمانی طرفا، خدایا وت دیم داتا، دیوانہ محمد کتاں اور اتکن در مصطفیٰ سر کلمہ اش ونت، مسلمان بیتا، لیکن عمر وت نیت، عمر وت نیت۔ عمر چہ خدایا چہ محمد سوال کتا، لوٹتا۔ اللہ۔ دست چست کتگاں فاروق اعظم واسطہ دعا لوٹتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللهم أيد الإسلام بإسلام عمر بن الخطاب۔ اے اللہ، مرچی محمد ترا چی یک دعائے لوٹگے۔ اسلام نزوریں، اسلام کمزوریں، ما ترت نہ کنیں مکہ گلیانی توکا۔ دو بلاہیں زبردستیں قوت موجودیں مکہ توکا، یکی عمر فاروق رضی اللہ تعالی عنہ، دومی ابو جہل۔ اے دو زبردست قوتاں، اشانی گوما منی نزوریں کوپگ مقابلہ کت نہ کناں۔ اے اللہ، اگر تو لوٹے کہ تئی اسلام طاقت بگریتیں، اے اللہ، عمر ءَ را بسند چرایاں چے بدئی منارا۔ اللہ۔ اے کجام چیز ات کہ رسول اللہ عاشق عمر بی؟ خدایا چے لوٹگ ءَ انت؟ اے دگہ درو مرید بیتگاں اور عمر مراد انت۔ اے دگہ درو مرید بیتگاں محمد رسول اللہ ءِ اور عمر مراد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العزت ءَ وتی حبیب ءِ دعا قبول کو۔ محمد ءِ دعا وقت قبول بی، گڑا دیر نہ کا، فوراً سامان شروع بیتا۔ حضرت عمر ءِ مسلمان بیگ ءِ سامان شروع بیتا۔ سامان چی شروع بی؟ مکہ ءِ حرم بیت اللہ ءِ توکا نشتا، دار الندوہ ءِ توکا تمام مزنیں مزنیں سرداران قریش نشتا مشورہ کنگ اور گشتش کہ تا وقت تک یک جوان مردے چہ شما پیدا نبی اور نرو محمد شہید نہ کن، آ وقت تک ما کامیاب نہ بیں اور اشی تبلیغ ہم بند نہ بیں۔ 100 ہشتر انعام ما دئیں ہما جوان ءَ را کہ برو محمد ءَ را شہید بکن۔ حضرت عمر اشتاتا جوش توکا کہ شما پہ محمد واسطہ فکر مند ئے کہ چوشیں مردم نیستیں کہ برو اشی ءَ را شہید بکن۔ من رواں شہید۔ پاد اتک۔ ایشی ءَ کہ وقتی اعلان کو کہ ما ہمیشی روگا آں دیم پہ محمد۔ عزیز محترم، ایشان دل تسلی بی، گوشی بس نی بنندے کم و دیر ءَ رند شمارا وشیں حالے رسی۔ اے خوش بیتا، مطمئن بیتا کہ ہنچیں مردمے شتا کہ آ کدی خالی واپس نہ۔ بنندے ما شما وتی جاگہا، ہنی مارا یک وشیں حالے رسی کہ بیا محمد شہید بیتا۔ عمر فاروق غصہ توکا زہم چہ جتکا چہ کشتے کہ اے زہم جتکا نہ رو، دانکہ اے زہما چہ محمد خونا را، چہ زہما را رنگین نہ کناں۔ روگئیں سوئے محمد صلی اللہ علیہ وسلم۔ قدم یہ اٹھتے نہیں ہیں، اٹھائے جاتے ہیں۔ وت نہ روگئیں، قدرت آئی را برگ۔ دیما نعیم گوما ملاقات بی۔ جتی مرچی عمر بگڑتا۔ شی چمانی توکا خون سوار۔ گوشتی کو عمر خیر ایں؟ گوشی بس مرچی من عزم بالجزم کتا، من محمد طرف روگا، آئی را شہید کنگ۔ اے لگے کندگا۔ اشی کندگا چی عمر گیشتر غصہ آتا۔ تو چیا کندے؟ گوشی محمد شہید کنگا روگا، پیسرا وتی زاماتے اور گہارے حالا برو بگے۔ تئی گہار و تئی زامات محمد کلمہ وانوکاں، تئی لوگے توکا اسلام اتکا رستا اور تو گشے رواں ما محمد آرا شہید کناں۔ اشیا گو منا چے خبر نے، اچے رواں پیسرا اشانا سرد کناں نکاں۔ رخ بدلت، دیم بدلت، دیم محمد نیمگا تبدیل بی گہار لوگے نیمگا۔ دروازگ دپا کئیت رسی، قرآن وشیں آواز آئی گوشا۔ یک ساعتے اوشتی گوش داری۔ نی دروازگ زلفی آرا جا۔ توکا چی جست کننتی تو کئے؟ گوشی عمر۔ جلدی جلدی رواں قرآن تاکانا چیر دے۔ ای عمر آئیگ ٹیم نہیں، مرچی عمر انگو چی آتکا۔ گہار دروازگا پچ کن تو گندی برات مرچی چہرہ دگہ رنگے تو۔ پتری توکا۔ میں اشکتا شما مسلمان بیتگے۔ میں اشکتا شما محمد سر ایمان آرتا۔ اور ہنی شما ہما کتاب وانگا بیتگے کہ محمد سر نازل بیتا۔ اشاں گو کئے ترا گوشتا؟ تو غلط اشکتا۔ گوشی من کہ وت وتی گوشانی گوما قرآن آواز اشکتا۔ زیری یک شہماتی وتی زاماتا را جت۔ اب گناہ کپی۔ ای دپ پر ہون بی۔ گہار دیما کہتے کہ تو اشیا را چیا جنگا ہے؟ گہار میداں گری چکی آنگو دور سر دیوالا لگی۔ نی گہار چی گوشی، اسلام تو ہمیں شیرینی اور خوبی ہے کہ ہرچند سختی زیادہ بی بی، آ وتی رنگ زیادہ ظاہر کنت۔ گوشی، اے عمر، نی چیر دیگ ضرورت نہیں، ہچ ضرورت نہیں کہ ما خبر چیر بدے۔ ای مئے جسم و جان حاضر ہے، ہر تکلیف ترا دیگی بدے۔ توڑ دے تو ہڈیاں میری سبھی، منی ہڈانا چورا چورا بکاں، منا بجاں، منا ٹکر ٹکر بکاں، قبول ہے۔ توڑ دے تو ہڈیاں میری سبھی، پر دامن احمد نہ چھوڑوں گی کبھی، پر دامن احمد نہ چھوڑوں گی کبھی۔ اے دست کہ یبری دامن محمد سک بیتا، دست برگ بی لیکن لنکک پچ نہ با۔ نی حضرت عمر گہار حالت چارے، زامات حالت چارے، اور اودا دعائے محمد گونت۔ گوشی، آخر منا بھی تو پیش بدارے، شما چی وانے؟ گوشی، اے عمر، تو دانکہ پاک نہ کنے وتارا، ای کتاب تئی دیما ظاہر نہ بی۔ غسل خانہ یا برو غسل بکاں، پاک و صاف بہ بے بیا، گڑا ای کتاب ترا پیش دارے۔ اے رو جان شودی۔ جان شودگا چی رند کئے نندی کہ نی وہ منا پیدارتے۔ قرآن تاکانا ظاہر کنے۔ نظر کپیتے قرآن تاکانی سرا، دل تہا جھٹکا۔ گوشی کمو بوانے بشکنائینے منا۔ وانگا لگنتے۔ طه ما انزلنا عليك القرآن لتشقى۔ قرآن تلاوت شروع بی اور ادا فاروق اعظم چمانی ارس شروع بیتا۔ قرآن کوہانا وتی جاگہ ءَ چہ حرکت دنت۔ دل چی؟ عزیزان محترم، قرآن تلاوت بند بی۔ گوشی، منا محمد کشکا پیش بدارے، منا محمد لوگا پیش بدارے، منا رسول راہ پیش بدارے۔ چی کنے روے اودا عمر؟ گوشی، مقصد و پیسر دگری بیتا، نی آ مقصد بدلتا۔ من ارادہ بیتا کہ رواں محمد شہید کنا، لیکن من وت شہید بیتگوں۔ دار ارقم ءِ نیمگا سوج دینت کہ کوہ صفا ءِ دامنا ارقم ءِ لوگا رسول اللہ موجود۔ رو ہمودا۔ دروازگ ءِ زلفی ءَ را جنت، مردم شماں چہ چارنت، عمر اوشتاتا بلے برہنگی زہم گون انت۔ حضرت امیر حمزہ توکا موجود بی۔ واجہ ءَ را حال دینت کہ عمر اتکا، زہم بلے گون انت برہنگی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھت کہ منی دوشیگیں دعا قبول بیتا۔ فرمائنیتے کہ دروازگا پچ بکن۔ یک صحابی ءَ گو کہ واجہ بلے ایشی ءَ را بلاہیں زہمے دستے۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ ءَ گوشت کہ بلے زہمے دستے تے دروازگ پچ کنگ بہ بی، انچو کہ حضور ارشادیں، اگر نیت نیکیں مئے براتیں بلے کہ اگر نیت کمکی بی چوٹیں ہمشی زہم و ہمشی سر۔ عزیزان محترم، دروازگ پچ کنگ بی، داخل بی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ لوگ تہا حضور دیما کئیت۔ ہاں عمر، چے ارادہ اتکی؟ چے منشا انت؟ گوشی واجہ اتکگوں غلامی قبول کنے۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ عزیز محترم، من عرض کناں شمئے خدمتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر چہ خدایا لوٹتا۔ معمولی ہستی نہ بیتا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ شما اے ہم دوشیگی مجلس توکا اشکت کہ وقتے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی جانشین نامزد کو عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءَ را، تو بعض صحابہ رسول گا گوشت کہ تو ہنچیں مردمی ءَ را وتی جانشین کنگائے سخت ترندیں، تو سلامت بیتگے و ایشی ءَ مئے گوما سختی کتا، یعنی کہ تو موجود نہ بے و سجے اختیارات ایشی ءَ رساں، اے نزاناں بارے مئے گوما چی بکن۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ اے جواب دات کہ ما نرم بیتگوں پمیشکا آ سخت بیتا، وقتی کہ من کہ موجود نہ باں شما گندتا کہ ہشتر گوں باراں بگوزیتی سرا فریاد تک نہ کنت۔ عزیزان محترم، رند دنیا دی 10 سال حکومت کو فاروق اعظم، 10 سال تک مسلمانانی خلیفہ بنت۔ ہر نیمگا چہ فتوحات سلسلہ خدایا شروع کتنت، لیکن آئی حالت چی ات؟ سبحان اللہ۔ چند واقعات شمئے خدمت من عرض کناں۔ ہما عمر فاروق کہ دنیا ترستا بیتا کہ باریں اے مئے خلیفہ بہ بی، باریں مئے گوما چے معاملہ بکنتے، ہما مردماں چم وتی پچ کتن دیت کہ عمر فاروق نقشہ بدلتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ غلام ہستت، نام تی اسلم۔ اسلم غلام بیان کنتے کہ مدینہ توکا چیزے مردم تاجر اتک، تجارت پیشہ۔ مدینہ ءَ چہ ڈن کہ عیدگاہ ہستا کہ مردم عید نماز ونتگا، ایشاں ہما جاگہ ءَ وتی قافلہ داشت، منزل کو۔ حضرت عمر ءَ حال گپت کہ چیزے تاجر اتکگاں اور عیدگاہ ءِ گورا اشاں وتی منزل کتا۔ تو عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ ءَ را گوشی، اے عبدالرحمن، مرچیگیں شپا برے ما شما اشانی چوکیداری کنیں۔ تاجر انت نا، چو مبی اشانا یکی نقصان بدنتے، اشانی چوکیداری اور نگہبانی مئے سرا فرض ہے۔ حضرت عبدالرحمن ابن عوف ءَ گو، واجہ بالکل، تو کہ وقتی روے من تیار، ما حاضر۔ شتا ہمودا، اشانی کیمپ لگتگا، کیمپ ءَ چہ نزیک ڈن دوئیں واجہ عمر فاروق اور عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہما سجیں شپ ءَ مصلی اش پچ کو لگتا نمازا، آ واب تا توکا اشاں حفاظت کتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہمیں نماز توکا، خیمیانی توکا چی یک چکی گریوگ توار اشکو۔ نماز سلام کہ ترینتی، شو تمبو دپا اوشتات۔ چکے ماتارا گوشتی، اتق اللہ تعالی، خدا ہا چی بترس او جنی آدم، و احسنی الی حبیبک، او وتی چکے گوما احسان بکن، شاید گریوائنے پرچی، مگریوائنے، اگر شیر لوٹی شیر بدے۔ پدا واپس اتک مصلی سرا، پدا لگے نماز۔ چکا دوبارہ گریوگ شروع کو۔ حضرت عمر پدا وتی نماز پروشت و پدا روگا لگے تمبو دروازگے دپا۔ پدا ہمیں نصیحتی کو کہ چکا مگریوائیں۔ ای ہما جذبہ رحمت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من کہ نیت کنا نماز ہے، فجر وقت نیت کنا، اور من اللہ قرآن کہ وانگا ہے، من دل گشی کہ من باز بوانا قرآن را نماز توکا۔ بلے من گنداں چکانی گریوگ ءِ توار ءَ اشکناں۔ کر گورے لوگاں چہ ہردیں چکانی گریوگ ءِ توار ءَ کہ من اشکناں، اشانی مات منی پشتا نماز آیاں۔ اشانی مات منی پشتا نماز آیاں، منا اے چکانی سرا بزگ بی کہ چک دیر دیر ءَ گریونتیں۔ تو من پمشکا چی کناں، جلدی مختصر قرات وانا سلام ترینا تاکہ مات برواں وتی چکانا بسنبال۔ رحمت للعالمین، رحمت و شفقت آرا بچار۔ تو ہمیں استاد شاگردیں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ تو آ وقتی کہ گریوگ ءِ توار ءَ اشکنتے، چہ پیما نماز وانی، نماز پروشی تو روئی ماتا را گوشی مگریوائیں چکارا۔ شریں ماتی تو نہ۔ اللہ۔ پرچی تئی چک مرچیگیں شپا گریوگ ءَ بند نہ کن، دم پساتا پرچی گری؟ آ و پجا نیاری بیچارگیں جنین آدم و مردم پجا نیارا کہ اے کئی مارا انچو بار بار نصیحت کنگیں۔ گوشتی، یا عبداللہ، انی اشغله عن طعام فیأبی ذلک۔ اے اللہ بندہ، من لوٹاں کہ ای شیر موانی، ورگ وا۔ ای بسکوٹی چیزی دیانی، نواک شارو برو من شیر میچی۔ من وتی گورے شیرا میچین۔ من گوشانی کہ بلی شیر نہ میچی۔ او بلی بسکوٹی چیزی بوارتے۔ اور ہاں، اے چک اشی لوٹی کہ منارا خوراکی طرفا عادی بکناں اور من لوٹاں کہ اشیارا شیراں چہ پچ بکناں۔ اے شیر لوٹی، من لوٹاں شیراں چہ پچ بکنانی، بسکوٹی بوا۔ ایش میں شیر نہ ور، پمشکا گرے، منی گیشی جنگ ہمیشہ۔ اے شیر لوٹی، من شیر نہ میچینا، من گوشاں بلے عادت بکن بسکوٹ مسکوٹی ورگا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جست کو، آخر پرچی؟ تو پرچی چش کنے؟ ولما؟ تی غرض چی؟ وقتی کہ شیر لوٹی، شیر میچے۔ پرچی نہ میچینی؟ گوشی، ما اے واسطہ ایشی شیراں چی پچ کناں، پرچا کہ مئے خلیفہ عمر فاروق نزانتی کہ دیما نشتا، منی گوما سوال جواب ہے۔ مئے خلیفہ عمر فاروق کہ ہستی، اے پگارا نہ بندی مگر ہما چکے گا کہ شیراں پچ بیتا، یعنی بیت المال ءَ چہ حضرت عمر فاروق ءَ حصہ مقرر کتا، کسی ءَ دو چکاں، سئے چکاں، چار چکاں، ہما کہ شیراں پچا آنی پگار چالو بی۔ نی اے گوشاں ما ایشی ءَ زور ءَ زور شیراں پچ کنگ لوٹیں کہ تاکہ ایشی پگار چالو بہ بی، چیزے پیسہ مارا برسے۔ جستی کو کہ وکم عمر ابنک، تئی چک ءِ عمر زاناں چنچکے؟ تئی چک ءِ عمر چنچکے کہ تو ایشی ءَ را شیراں چہ پچ کنگ لوٹے؟ گوشی، انچو ماہ انت۔ گوشی، دنیگا و ایشی شیر مچگ ءِ مدت ہستی، ظلم کنے ایشی سرا۔ انگا ایشی شیر مچگ ءِ مدت ہستی، بے مدت ءَ چیا شیرانی پچ کنے پہ پیسہ ءِ لالچا؟ آخر کار وقتی کہ صحب نماز حضرت فاروق اعظم ونت، گڑا نماز ادا وانی نہ گئے، نماز وانیت نہ کنتی۔ گریوگ شروع۔ نماز ہلاس کنتی، گوشی، عمر، تو قیامت خدا ءَ چی جواب دے؟ وتارا گوشی، اے عمر، تو قیامت خدا ءَ را چی جواب دے؟ بارے چنچو چک کہ ہستے بہ تئی سبب ءَ چی ماتاں شیر ءَ چی پچ کتا کشتگ۔ شیر مچگے مدت بیتا آیانی، اور تئی قانون ءِ وجہ ءَ چی آیاں شیراں زبردستی پچ کتگاں، دگہ چیز اش و نہ وارتا، شیر ماتا نہ میچتگاں کہ زر نہ رسی، اور اے ڈولا نزاناں چنچو چک تو کشتگاں، خدایا تو چی جواب؟ کم قتل من اولاد المسلمین، مسلمانانی چنچو چک اے عمر تو کشتا۔ ہما ساعتا اعلان والے را گوشتی، برو اعلان بکا، لا تعجلوا صبيانكم من الفطام، فإنا نفرز لكل مولود في الإسلام۔ اعلان کتی، اے ماتاں، وتی چکانی شیرا مدت سرا بند بکنے، وتی چکانی شیرا پیسرا بند مکنے، بل شیر بمیچینتے، ہر چکے کہ مات لاپا لگوشی پیدا بیتی، آئی پگار چالو۔ لا تعجلوا صبيانكم من الفطام فإنا نفرز لكل مولود في الإسلام۔ اے ہما عمر ایں، گوشی باز سختیں مردمے۔ اے اگر مئے خلیفہ بی، بارے مئے چی حال بی؟ اے سختی نشانی ہے کہ نرمی نشانی ہے؟ موم پیما نرم حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ ہمیں اسلم روایت آ چی دگہ یک واقعہ گوشدارے۔ فرمائنی تے کہ یک شپے من اور امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ درتکیں چہ لوگا مدینہ چہ کمکے ڈن، ما چاریں یک دور ءَ یک تمبوے جتا۔ نزدیکا کہ اتکیں، چاریں بتی روکیں، آس روکیں۔ جست پرس کو کہ اے شپ نیما اے پرچے آگاہ؟ شپ 2 بجے اے آگاہ دنیگا نوبساں تمبوے مردم چیا؟ تو مردیں آدمے ڈنا نشتا، فکر مندے و توکا یک جنینے گریوگے توارے۔ حضرت عمر جست کو کہ ہاں خیر ایں؟ گوشتے کہ اے منی جنیں آدم ایں، اشیا امیدواری ہستیں اور اشی ماہ و روچ پورے ایں، ماہ و روچ پورے ایں اور منی گورا دست رس ہچ نیست کہ میں اشی انتظامی بکناں۔ اے بیچارگ بی پمشکا وتی فکراں چہ توکا گریوگیں، تکلیف توکا۔ حضرت عمر فاروق چمانی ارس دراتک۔ چو شما بزگے؟ گوشی، غلام آرا گوشی، برے واپس۔ چکانی پیما درکا بتچ کہ دیر مبی۔ شو وتی لوگا، وتی جنین ام کلثوم آرا گوشتی۔ ام کلثوم کئے؟ حضرت علی جنکی۔ ام کلثوم آرا گوشتی، هل لك في أجر ساقه الله إليك؟ مرچی یک ثواب کارے من گونی ما اتکو بو۔ آیا تو اے ثواب کمائینگ لوٹے یا نا؟ مرچی یک خیر کارے من گونی، مرچی جنت چابی من گونی ما اتکو بو۔ آیا روے جنت یا نا؟ گوشی زانا خیر امیر المومنین، خیر۔ گوشی بیا کہ چو ایک غریبی بیچارہ ڈنا کپتا۔ اے ڈولیں سختیں وقتے آئی سرا اتکا، مرد غریبے، جنین ءَ پریات پریاتے پریں بزگارا۔ من لوٹاں کہ تو آئی ءِ دائی بہ۔ سبحان اللہ۔ چے گوشے تو؟ گوشی بلے واجہ، تیار، حاضر۔ چنانچہ جنین ءَ را تیار کنگا رند وتی بی بی ءَ را، فحمل على ظهره دقيقا، گونی آرت وتی بڈا، کمو ڈبہ روگن زیری۔ ام کلثوم ءَ را گوشی کہ ہرچی کہ تئی ضرورت درمان دارگے کہ یک جنین آدمی ءَ را لوٹی، بزیرش۔ ام کلثوم تمبو توکا را وت ادا ڈنا آئی مرد گوما نشت۔ اور آ بیچارگ نزاں اے کئیں، آ مرد بھی نزاں اے کئیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تبارک و تعالی، رضی اللہ تعالی عنہ، اے چے کنتی؟ ہمدا ہمے آرتانا کشی تو ہمدا روگن زیری، منجلی پرکاں، ڈلگ اڈکاں۔ بیا گوشی اڈ کنی۔ سبحان، سبحان۔ داں ہمے درمیانا چکے گریوگ ءِ توار بی۔ چکے گریوگ ءِ توار بی، مرد بیچارگ ءِ پیشانی پچ بی، آ فکر مند پیسرا باریں چون بی۔ توکا چی بی بی ام کلثوم آواز دا، یا امیر المومنین، بشر صاحبک بغلام۔ یا امیر المومنین، بشر صاحبک بغلام۔ اے امیر المومنین، وتی دوستارا خوشخبری بدے، بگو ترا خدایا مردیں چکے داتا۔ یا امیر المومنین، بشر صاحبک بغلام۔ اے آواز کہ جنین ءِ گوشا کپت، مرد ءِ گوشا کپت، ایشاں گوش مک کتاں وتی، او اے واجہ کہ ما وتی نوکر بنائینت، مئے واسطہ موش اڈ کنگ، ما بنداری بنتا اور اے بلاہیں آرت گونی بڈا بیتا اتکا۔ ہما ساعتا دست بندگا لگے، واجہ من معاف کن۔ فاروق اعظم لگے کندے، لا باس علیک۔ اے فکر مکا تو مئے فکر مکا، خدایا تئی کار شر کو، الحمدللہ۔ مارا معلوم نہ بیتا کہ مئے دوستانی توکا اے ڈولیں مصیبت زدہ بھی ہستے۔ تو منا معاف بکن اور اے جستا منارا قیامتا مکن کہ من ترا جست نہ کتگ۔ عزیز محترم، کجام کجام زندگی ءِ شعبہ ءَ ہر تاکے بلیٹیں نورانی تاکے۔ زندگی ءِ یک یک ورقے حضرت فاروق اعظم ءِ سنہری ورقے۔ سیمی روایت، اسلم ءِ روایت ہے۔ فرمائنیتے کہ خرجت لیلة مع عمر الی حرة۔ یک روچے ما حضرت عمر ءِ گوما مدینہ ءِ شہر ءَ چہ ڈن حرہ ءِ نیمگ ءَ شتیں۔ شمارا معلوم بیگ لوٹی کہ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ءَ شپا وپتا نہ، بلکہ سجیں شپا ترتا، چوکیداری کتگی، مدینہ ءِ باشندیانی حال معلوم کتا۔ دورا چہ آس گندگ ات۔ فرمائنی منا گوشتی، یا اسلم، ہاہنا رکب۔ معلوم بی کہ اودا آس روکے، اودا چیزے مردم بی۔ بیا رویں ایشانی گورا، حالا جست کنیں ایشانی، کجا چی کایاں، چون ایں، چی تکلیف انتے۔ شتی اودا۔ فرمائنی کہ ما گندیں یک جنیں آدمے اور آئیارا دو چک گون۔ امرأة معها صبیان، دو چکی گون۔ اور یک منجلی پریں آس سرا۔ چک گریوگا اور مات تسلی دے۔ حضرت فاروق اعظم رسے گوشی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ ادنو، فاروق اعظم گو کہ ائذن لی ان ادنو منک، من اجازت ہے کہ من قریب بیائیں۔ قالت ادنو، اودا تئی مرضی ہے، نزدیکا کائے، ہمارے یلدے میں حال سر روے، تئی مرضی۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کمو نزدیک شو، جستی کو، ما بالکم، شمے حال چی ایں؟ اے چی ایں؟ اے منجل پریں، چک گریوگا ایں، چی خبرے؟ گوشی، مارا شپا گتا اور شپ سرد ایں۔ اے چک پرچی گریو؟ گوشی، شدا چی گریو؟ چک چہ شدا گریوگا ایں۔ گوشی، گڑا و ای شیء علی النار، اے منجل چی معنی کہ آس سر ایں؟ شدا گریوگا ایں، منجل ایر گیج کش بلیش بلو ورا۔ قالت ماء، منجل توکا اشکے آپ۔ ہچ مان نی منجل سوائے آپ۔ من اشانا تسلی واسطہ منجل پر کتا تاکہ داں اے تسلی بباں واب بکپاں۔ کہ صبر کنے ہنی گرداں، صبر کنے ہنی گرداں، داں واب بکپاں۔ پدا یک لفظی اخیرا گوشتی، گوشی، اللہ بیننا و بین عمر۔ مئے گوں عمر درمیانا خدا یک روچے فیصلہ کنتے کہ ما اے حالت توکیں اور عمر سرپد نہ۔ اللہ بیننا و بین عمر۔ اشیا گو اللہ بیننا و بین عمر۔ شتا گریوگ و برے۔ فریاد کو حضرت عمر فاروق رضی اللہ تعالی۔ غلام را گوشی، اسلم، گوشی، جی واجہ، گوشی، مہتل نہ بے، برے منی گوما واپس۔ شتاں، امبارش پچ کو بیت المال، آرت زرتش، روگنش زو، مسالش زو، ہرچی کہ حاضرت زرتنت۔ اسلم؟ گوشی جی واجہ۔ گوشی گونی ءَ چست کن منی بڈا دے۔ احمله علی ظهری، چست کن گونی ءَ منی بڈا دے۔ گوشی واجہ، انا احمله، منی بڈا کناں، غلام پرچی ہمراہیں واجہ؟ من بڈا کناں تی گونی آرا، من چیا گونا گون؟ فرمائنی، انت تحمل وزری یوم القیامہ؟ انت تحمل وزری یوم القیامہ، قیامت منی بوجہ بھی تو بڈا کنے؟ اگر قیامت تو یہ بڈا نہ کنے، گڑا بلکہ من وتی بوجہ ادا بھی وت بڈا بکناں۔ آخرکار فاروق اعظم ہمے گونی آرت وتی بڈا۔ اے نازکیں حضرت عمر گونی آرت بڈے اتک، جنی آدم نزدیک گونی دور، تیل کشت، روگنی کشت، آرت لیزدا۔ ہمے منجل کہ ہشکا پرا آس مرگی، آس را پدا روک کتی۔ نی ہمے آس اپ کنگا دیتی روان دماغا۔ مئے دل مرچی کمکی حلوا لوٹی، سجی حلوا نہ کنے۔ ہشتان مارا وتی و روز خرچہ پورا نبی، گیش و نیا۔ گیشی روپیہ ای بدے کہ تاکہ مرچی ما حلوا اڈ بکنی۔ فرمائنی تے، ہو صبر کن۔ کمکی گیگ کنا وتارا برابر بی، چیزو کی پیسہ اگر بی گیشی، گڑا شما دے، مرچی باندا، مرچی باندا، مرچی باندا، ماہے گوست، شش ماہ گوست، روپیہ گیشی نہ رسے۔ یک روچے کئے لوگا تہ گندی جنی آدم حلوا اڈ کتا، ایر کتی دیم، گوشی واجہ بر۔ ہاں، یہ حلوا جنین کجا چی؟ یہ حلوا کجا چی؟ گوشی، ما و انچو مدتی لوٹی ترا روپے گیشیں بدے، تو و ندا مارا، مئے دل حلوایا مانا، ما وتی روت بستا۔ ہشتانہ تو مئے روز داتگا، ما ششانہ یا وتا تک نک سرا گزارا کو، دو دو آنا بچائینان کو۔ ہشت روچا روپیہ پورا بی۔ نی کہ پورا بی، ما مرچی حلوا دار۔ تو ہم نوش جان بکا، ما ہم وریں، چک بھی ورا، شر، باز شر کتے۔ من بھی ورا۔ وارتے چکاں وایاں وارت۔ دومی سہب کہ بی خرچ دئیگ ٹیم بی، عمر فاروق بجائے ہشتانہ جنین را ششانہ دا۔ جنین آدم گوشی کہ مرچی ششانہ و دوہانہ کم میں، گوشی خدا منا ہما پیشگی نہ ببخشی، من سمجھتا میں لوگ خرچہ ہشتانہ چی کمترا نہ چلی۔ پمشکا من ترا ہشتانہ داتا بیتا، بلے یہ ہشتی روچاں تو ششانہ کہ گزارا کتا، معلوم بی کہ مئے خرچہ ششانہ سرا ہم مئے گزارا بیتکاں۔ اللہ ہما روچانی دویانا کہ گیشی من ترا داتگاں بیت المالا چی، خدا ہمایا منا ببخش۔ عزیز محترم، چراغ بزیرے سجے دنیا ء توکا بتر بچارے ترا فاروق اعظم نہ ملی۔ فاروق اعظم ء ڈولے مردم نہ ملی ترارا، چشیں بادشاہ نہ ملی۔ اللہ۔ ہمیں پیما عزیزان محترم، تاریخ پچکاں بچار، سیرت کتاباں پچکاں بچار، حدیث ء پچکاں بچار، ترارا بے شمار ہنچیں واقعات گندگ کیتی کہ آ واقعات کہ استاں فاروق اعظم شان بلند کنوک انت۔ مناقب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بے شمار۔ لیکن من شمئے خدمتا مشتے از نمونہ خروارے چیزکی پیش کو، ہمیشیا چہ بٹ گونی بلاہیں دانے پر ایریں، تجیں گونی کس نہ پٹی نہ چاری، دپا چہ کمکی چنکی زیری چاری، ہو اے شریں دان۔ من چند مثال شمئے خدمتا بیان کو محض ہمے واسطہ کہ بسمجھے کہ اے تمام زندگی فاروق اعظم ہمے پیما گوست۔ آئے عشاق گئے وعدہ فردا لے کر، آئے عشاق گئے وعدہ فردا لے کر، اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر، اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ اے ہما صحابی رسول عربی صلی اللہ علیہ وسلم ء ہر صلاحے کہ رسول ء را داتگی، ہمے صلاح مطابق قرآن آیت نازل بیتگ۔ صاحب الرائے بیتا، ہرچ رائے کہ داتگی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ء را، قرآن ہمائی مطابق نازل بیتا۔ عزیز محترم، لیکن اے ڈولیں شخصیت بایدیں کہ اشی مسلماناں قدر بکتیں۔ اے ڈولیں شخصیت بایدیں کہ قدر بہ بیتیں۔ لیکن عزیز محترم، 10 سال حکومت کو، 10 سال، دشمنانی اقرار ایں، دشمن اقرار کنگایاں لکھتگے تاریخ توکا کہ اشیا 10 سال رستا، اگر دگہ 10 سال اے پشت بکپتینتیں، روئے زمین سرا بغیر اسلام دگہ مذہب نبیت۔ مشرق و مغرب توکا صرف اسلام کلمہ بیتگا بس، اگر دگہ 10 سال فاروق اعظم زندگی خدایا بداتینتیں۔ بہرحال عزیزان محترم، ہمیں شخصیت چہ پیم چہ مسلماناں چہ جدا کنگ بی، اے یک دردانگیزیں واقعہ ہے۔ اے یک نہایت ہی دردانگیزیں واقعہ ہے۔ گہتگیں مردم کہ استیں کار خراب کنوک بیں۔ ہنچیں مردم کہ آیانا دو پیسہ بھی آیانی قیمت نہیں اور زنڈیں زنڈیں کارانا خراب کننت۔ عزیزان محترم، حضرت عمر دل توکا خدائے ترس سک باز بیتا۔ ہمینچو خدائے خوف اشی دل توکا بیتا کہ سبحان اللہ۔ قرآن ہر وھدی کہ گوشے کپتا اور ہنچیں آیتی اگر گوشا کپتگی کہ خدائے عذاب ذکر بیتا، حضرت عمر چو مچی پیما تڑپتا کپتا بے ہوش بیتا۔ اے بلائیں زہرگ خدابند فاروق اعظم، اے بلاہیں دل گردگانی مالک، خدائے دیما بالکل گردن شکست۔ سجہیں شپا نمازی ونتا بیتا، سجہیں شپ ترتا چوکیداری کتا، ترتا نمازی ونتا۔ اور گریتی، ہمینچو گریتگی کہ اشی گریوگے توار ہمسایگا اشکتا۔ اور چمانی دوئیں نیمگاں بازیں ارس ریچگا چہ دو سیاہیں لکا بیت۔ ارس باز رتکا، ہمیں ارس ہما جاگہ چہ کہ درتکگا، ہما گبانی سرا، رخسار مبارک سرا دو سیاہیں کشک لکتگ۔ ہمینچو گریتی۔ حضرت عبداللہ فرمائنی کہ یک برے حضرت عمر نماز وانینگا، امام نماز وانینگا، قرات وانگیں، قرآن پاک قرات وانگیں، قرات وانگیں، ای آیت رسے، انما اشکو بثی و حزنی الی اللہ، انما اشکو بثی و حزنی الی اللہ۔ ای آیت سرا وقتے کہ رسے، گڑا قرات بند بی، ونتی نکو، دیما سکا گریوگت۔ انما اشکو بثی و حزنی الی اللہ۔ حضرت حسن فرمائنی، یک بری پدا دگہ یک نمازی توکا وانگے، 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 ای آیت رسید، ان عذاب ربک لواقع ما له من دافع۔ ان عذاب ربک لواقع ما له من دافع۔ تئی رب عذاب وقت آئیگی بیتی، آئی کسی روکت نہ کا، عذاب ضرور کیتی۔ فاروق اعظم ادا ہم وتارا برداشت کت نہ۔ عزیز محترم، قرآن ہمیشہ ونتا، قرآن ہمیشہ اشکتا۔ ما شما بھی قرآن وانی، ما شما بھی قرآن گوشداریں، لیکن مئے دل سرا کم مکی بھی خوف خدا طاری نبی۔ اوشتاتا خطبہ سرا، جمعہ روچ، پادت اوشتات، حمد و ثنائی بیان کو، خدائے دل مانگی چیزی نصیحت بکاں، بچا چی یک مردے اوشتات۔ یا امیر المومنین، ما تی خطبہ گوشدارگا تیار نہیں، ابری مئے یک شکی ہستی آئی دور بکاں۔ سوال یہ جواب بدے۔ خطبہ بند۔ چی سوال ہے؟ فلاں جہاد مال غنیمت رسے اور ہما مال غنیمت توکا چیزی گد بھی رسے۔ ہمیں گد ترو بہر بیتا۔ تمام مجاہداں، غازیاں، درستاں رسے۔ حصہ، وتی حصہ رستے۔ یک حصہ ترا بھی واجہ رسے۔ اور ہمیں گدا من گندگ مرچی ترا گورے۔ جوڑی گد تو بنائیں تا گورا کتا۔ اے حصہ کہ مارا ہر یکیا کہ بیت المال چہ رستا، مال غنیمتا چہ رستا، اے حصہ انچو نہ بیتا کہ جوڑی گد بہ بنت۔ گد کم بیتا۔ جوڑی گد نہ بنتا۔ تو کہ جوڑی گد بنائینتا گورا کتا، معلوم بی کہ تو دو حصہ زرتا۔ وقتی تو دو حصہ زرتا، تو ظالمی ئے، تو مئے خلیفہ نہ ئے، ما تیگا گوش نہ دارا۔ مارا یک یک حصہ رستا، تو دو حصہ چون زرتا؟ دیم ترین بگندی عبداللہ ابن عمر نشتا، وتی چک نشتی تی۔ آئی را اشارہ کتی، ابا ایشی را جواب بدے۔ آ پاد۔ آئی گو ہنچو کہ تو گوشے صحیح، درستانا یک یک حصہ رستا، منی پتارا بھی یک حصہ رستا، و یک حصہ منا بھی رستا۔ من دیت کہ منی پت گد پہکا درتگ، نی چہ پچے جنگا بھی شتگ۔ من وتی پتارا گو، ابا، منی حصہ من ترا دے، منی حصہ بھی من ترا دیاں، دوئینا ہور بکن، وتی واسطہ جوڑی گد بنائیں۔ نی منی پتا منی حصہ بھی زرتا، وتی حصہ بھی زرتا، جوڑی گد بنائینتگی۔ گوشی، بس، آ منا واسطہ دپنا ٹھیک ہے، نی تو مئے خلیفہ ئے، ہرچی گوشے ما گوشداریں، ہرچ حکمے دے ما قبول کنیں۔ غرض کہ ای ہما مسک کہ اشیا ہر ڈولی تو پٹ لوٹ کنے، سوائے خوشبو دگہ ہچ در نہ۔ مسک و زباد۔ اشیا ہر ڈول تو سرین پرین بکنے، خوشبو گیشتر در کئے۔ اشی زندگی ہر پہلو توکا تو بچارے، فاروق اعظم وتی مثال وتی۔ تو عزیزان محترم، چی پیما اشیارا ظالمیں دستاں چہ ای امتا چہ جدا کو، چی نمونہ سرا اسباب چی بیتا؟ اسباب در اصل ایشے کہ حضرت عمر مزنیں سبب ہمیشے کہ وت دعا لوٹتگے۔ اللہ گورا پنچ وقت دست چست کتگے، یک دعائے لوٹتگے۔ اللهم ارزقني شهادة في سبيلك وموتا في بلد رسولك۔ اللهم ارزقني شهادة في سبيلك وموتا في بلد رسولك۔ دعا لوٹتگی کہ اے اللہ، منارا درجہ شہیدی نصیب بکن۔ من لوٹاں کہ من شہید ببیاں، اور اے اللہ، منارا وتی رسول شہر توکا منا قبر نصیب ببی۔ منی موت مدینہ توکا ببی، اور اے اللہ، منا شہیدی نصیب ببی۔ مردم وت حیران بیتگاں، چونیں دعائے لوٹگیں، شہیدی لوٹے تو میدان جنگا برو۔ آ چہ مدینہ ءَ چہ ڈن برو، ہمودا کہ اسلام لشکر جنگ کنگئیں سرحدانی سرا، ہمودا برو، نی تو شہید بے۔ شہیدی بھی لوٹی اور پیغمبر ہمسائیگی بھی یل دیگ نہ لوٹی۔ اے عجیبیں دعائی لوٹگئے۔ اللهم ارزقني شهادة في سبيلك وموتا في بلد رسولك۔ اللہ دعا قبول کو کہ من ترا شہیدی بھی نصیب کنا اور من ترا چہ محمدا چی بھی جدا نہ کنا۔ سبحان اللہ۔ خطبہ وانگا یک روچے، جمعہ روچ، فرمائنی کہ من دوشی یک وابی دیتا۔ من دوشی یک وابی دیتا کہ یک مرگی ات اور مرگا منی سرا چمب جنگ شروع کو۔ کئیت من سرا چمب جنت رو۔ او من ایشی تعبیر زانا، ای واب تعبیر من زانا، اور شمارا بھی گشانے۔ ایشی تعبیر ہمیش ہے کہ نی منی بزاں زندگانی روچ کم و پشکپ۔ منی قوم مطالبہ ہمیش ہے کہ من وتی یک جانشینی مقرر بکنا، وتی یک ولی عہد مقرر بکنا۔ لیکن شری سرا شما ای چیزا را بسمجھے کہ نہ من موت مالکاں، نہ دین اور خلافت مالک منا۔ دین بھی خدا ہے، خلافت بھی ہمائی ہے۔ اللہ تبارک و تعالی ای دین حفاظت ذمہ بھی ہمائی زرتا اور ای قرآن حفاظت ذمہ بھی ہمائی زرتا۔ کجام بھی یک انسان یار طاقت نیست کہ آ ذمہ داری بزیری۔ عزیز محترم، یک حکمے داتگ ات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہ ہر مشرکے کہ بالغیں، آئی اجازت نہیں کہ داخل مدینہ بہ بی۔ مدینہ منورہ توکا بالغیں مشرک اور کافر موجود مبی، داخل بیت نہ کنت۔ نابالغیں چکی بھی پرواہ نیست۔ ہمیں سلسلہ حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ پیغمبر یک صحابی اور اے ساعتا حضرت عمر طرفا چی کوفہ گورنر، آئی خط لکھت حضرت عمر آرا کہ ادا کوفہ توکا یک مرد ہستیں، نام انتی فیروز، مزنیں ہوشیاریں نوجوانے، نقاشے ہم، نجارے ہم، یعنی نقش بھی شریں اڈ کن، ستاری کارا بھی شری سرا زانتیں، اور لوہارے ہم، آسن کارا بھی شر زان۔ اگر تو اشیارا اجازت بدیے مدینہ توکا آیگے، پرچہ ہستے کافر مجوسی، تو اجازت بدیے کہ مدینہ بیتے، تو آ مسلمانانی باز کارا کہتے، بازی خدمتی کنتے، زہم اڈ کن، خنجر اڈ کن، لوہاری کارا زان، جاگہ اڈ کن، نقش اڈ کن، فرنیچر بنائینی، بازی کارے۔ اور دگران سکاری۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبشتہ کو کہ شر، رائے دے، رائے دے۔ اے اتک مدینہ، اے بزاں غلام مغیرہ ابن شعبہ۔ اے فیروز کہ ہستے مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ غلام۔ ادا کہ اتک اور کار شروع کتی، شر کار رسے، خوب کمائنتے۔ یک روچے اتک حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دربار، مغیرہ ابن شعبہ گوشی، واجہ، منی واجہ مغیرہ منی سر ٹیکس باز ایر کت۔ یعنی غلام ہرچ کارے کہ کنتے، آئی یک مزنیں حصے واجہ را بدنت۔ حضرت عمر جست کو، ترا چنچو ٹیکس گرگیں زانا؟ گوشی، منارا روچے 8 آنہ گرگیں، روچے 8 آنہ۔ جست کو حضرت عمر کہ تئی چی چی کار تو زانے، تو چی چی کار کنے؟ گوشتی، ما ستاریاں ہم، نقاشیاں ہم اور لوہاریاں ہم۔ فرمائنیتے کہ انچو ہنر ہدابند 8 آنہ روچی وتی واجہ بدنتے، اے باز نہیں۔ انچو ہنر کہ تو زانے تو باز کمائی کنگا ئے۔ تی کمائی باز ہیں، اگر 8 آنہ تی واجہ ترا چی زیرگے، اے مناسب ہیں، تو آئی را بدے۔ بس ہمے ہبر سرا مرد بگڑت۔ نرنڈان بے درد۔ گوشنتے کہ حضرت عمر مزنیں عادلیں حاکمے، ہر کسی گوما عادل کتے، لیکن منی گوما انصافی نہ کت۔ ہمدا چی ایشی عداوت شروع۔ چیزے روچا رند حضرت عمر رضی اللہ تعالی عنہ و پدا اے لوٹائیں اور گوشتی کہ ما اشکتا کہ تو یک چکی اڈ کت کنے، جنتر، ہنچیں جنتری اڈ کنگے تو ہنر زانے کہ آ گوات سر تری۔ اگر تو ایشی ءَ زانے گڑا اڈ بکنے تاکہ ما گندم بدرشیں آئی توکا۔ گوشی، فکر مکن واجہ، من تئی واسطہ یک ہنچیں چکی تیار کناں، ہنچیں جنترے کہ تمام زندگی ءَ مردم ایشی ءَ بے حال نہ کناں۔ کشکائی گوشتش۔ تئی واسطہ ہنچیں ما جنترے اڈ بکناں، برابر درشی۔ اے شت۔ حضرت عمر ءَ گو کہ او مرداں، شما اشکو ایشی چی گو؟ گوشی، ہو ما اشکو۔ گوشی، اے مردا من دھمکی داتا قتل ءِ۔ حضرت عمر معمولی مردمے نہ، الفاظانی گوما سمجھتے کہ اے مردا منا قتل ءِ دھمکی داتا کہ من تئی واسطہ یک جنترے اڈ کنا، ہنچیں شریں جنترے اڈ کنا۔ عزیز محترم، دومی روچا کہ روچا دھمکی داتی، دومی روچا آئی ءَ دو دپی خنجرے زرت۔ خنجرے بھی وت اڈ کتگا۔ دو دپی خنجرے زرتی۔ ہنچیں خنجرے کہ آئی قبضہ بچا یا، بچا دارگ جاگہ تی، اے نیمگا بھی خنجر، اے نیمگا بھی خنجر۔ بچا بدارے۔ اے زرتی وتی آستینگ توکا چیر داتی اور صحبہ مہلا نماز وانگ بہانہ یا مسیتا۔ اے کجا نماز، کجا مجوسی گبر۔ مہلا اتک مسیتا، اولی صف توکا نشت۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتک۔ آئی عادت ہمیں بیتا کہ مسیتا کہ وقتی اتکا مردمان صف سیدھا کتگا کہ صفاں سیدھا بکنے جماعت واسطہ۔ صف کہ سیدھا بیتا، محراب پترت۔ محراب توکا داخل بی۔ اینی ہما وقتی ادا اقامت بیگے۔ مردم ہر کا وتی نیت کنگے۔ ہر کا تکبیر ارادہ کہ فاروق اعظم تکبیر گوشی، ما تکبیر گوشی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہ اللہ اکبر کہ گوشت، و مردم کہ تکبیر گوشگا لگتا، عین ہمیں موقع سرا صفا چی درد دیما اوشتاتگا، صفا چی درد دیما کنزت، دیما کنزت اور شش زخمی جت فاروق اعظم، شش ٹپی جت۔ آئی توکا یک ٹپی ہنچیں ٹپیا کہ ناپگا چی چیر۔ اے ٹپ باز نازرکا اور باز گہرائیں ٹپی۔ اے ودی نقشہ بچارے، شما اودا موجود نہ تے، نقشہ عجبیں نقشہ ہے۔ فاروق اعظم محراب رسول کپتا، تڑپگیں، خون رچگیں۔ مردم دلمانگاں کہ نماز ءَ بپروشاں بیایاں۔ اشارہ کو عبدالرحمن ابن عوف ءَ را، منا بل دے، عبدالرحمن تو بیا، خدائے فرضاں پورا بکن۔ سبحان اللہ۔ منا منی حال سرا بل دے، تو دیما بیا، نماز ءَ بوانے۔ چکتے دستے کو دامنا را، بیا دیما۔ وت تڑپگئے، مسلمان نماز وانگئے۔ ہمیں حالت آئی مختصر نماز تھا۔ فیروز ادا چی مردمان لگت دیان ڈنا درد پشتی صفاں کہ شو، اودا چی لاتی مردم نوکی آئے گئے نماز واسطہ آیاں گپت اشیا۔ لوٹیتی کہ دیتی کہ من گرگ بیتو۔ نی منا سخت سزا رسی، ہمیں خنجر گوما وتارا زخمی کو خودکشی کتے، ہمودا ختم۔ حضرت فاروق اعظم را نمازا چے رنگ چست کتے، تلامش کو برتش لوگا۔ جست کتے کہ منی قاتل کئے؟ من کیا جتا؟ مردماں گو کہ واجہ یہ ہما خبیثیں فیروز۔ مردمانی خیال ہمیش ات کہ ٹپ مزنیں ٹپے نہ، واجہ وش بیتی۔ طبیبی آرتش، حکیمش آرتے، ملم پٹی بی، درست کنگ بی، علاج کنگ بی، اور آئیا کم شیر لوٹائیں، نا آپ کتنتے، درمانی ماں کوشی وارینتے واجہ۔ نی کہ ہمیں آپ کہ وارینگ بیتا، ہمیں آپ ہمیں ناپگ چیرے ٹپا چے درت۔ نی حکیم ءَ گوشت، حکیم ءَ گوشت کہ نی واجہ بچگ مشکل، نی واجہ بچت نہ کن۔ حکیم چم ارسا پر بیتن درت شو۔ علاج بیکار۔ عزیز محترم، حضرت عمر زخمی نہ، ای ودی تمام امت زخمی، تمام مدینہ زخمی۔ ام کلثوم بی بی کہ استیں حضرت عمر فاروق ہے، لوگ بے قرار ہے۔ جی حیف در چشم زدن صحبت یار آخر شد۔ حیف در چشم زدن صحبت یار آخر شد۔ دیر ندیدم کہ بہار آخر شد۔ ہر کسا را بچار کہ مدینہ توکا چم ارساں پر، غما چی بے قراریں۔ حضرت ابن عباس اتک، گوشتی، او مسلمانانی واجہ، او مسلمانانی امیر، تئی زندگی پاکیں زندگی، ہچ فکر مکن، خدائے گورا روگا ئے تو۔ جواب داتے، اے ابن عباس، اگر مرچی منی گورا تمامیں دنیا ءِ سہر منی گورا بہ بیتین اتاں، تو ما اگر منارا اے گوشگ بہ بیتین اتیں کہ درستانا بدے اور قیامت ءَ تئی نجات ءَ، من مرچی درست قربان کتگ۔ منا فکر آخرت ءَ پریشان کتا۔ بہرحال عزیزان محترم، نی گوشی کہ ای امت کئی سپرد کنگ بہ بی؟ من رواں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ملاقات کناں، منا جست کن کہ منی امت تو کئی حوالہ کو؟ خلافت مسئلہ منارا حل کنگ لوٹی۔ مسلماناں بھی گو کہ ہو واجہ، وتی یک جانشین مقرر بکاں تاکہ رندا دگہ فتنہ اور فسادی چست مبی۔ چنانچہ فرمائیتی، منی نظرانی توکا شش مردم لائقیں مردم، شش مردم چہ اصحاب رسولاں چہ بہترین مردم، اے ششیں مردمانی کمیٹی اڈ کنگ۔ ہمے ششیں مردمانا من اختیار دیاں کہ سئے روچ توکا وتی تہا یکی انتخاب بکن۔ سئے روچ توکا یکی منتخب بکناں، وتی توکا خلیفہ ببنائیناں۔ ششی مردم کیاں؟ یکی حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ، دومی حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ، سیمی حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، چارمی حضرت زبیر رضی اللہ تعالی عنہ، پنچمی حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ، ششمی حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ۔ اے شش کہ استیں چراغ من گچین کتگاں، اشان چہ ہر یک ششی بننداں، یکی آرا خلیفہ منتخب بکناں، سئے روچ توکا اشانا فیصلہ کنگ۔ نگوشتے کہ منی چکا بزیرے، منی براتا بزیرے، منی سیاداں بزیرے۔ نا، اے ششیں مردم امت توکا بہترین مردماں۔ ہرچیا کہ منتخب بکننتے خلیفہ ہمائیں۔ عزیز محترم، اے کارا چے کہ فارغ بی، نی وتی فرزندارا لوٹائینتی گوشت کہ منی یک پیغامے برو منی بی بی عائشہ رسین، منی ماتارا برو، ام المومنین را برو، منی یک پیغامے برسین، او منی فرزند۔ آئیا برو بگوش کہ عمر نہایت ادب اور احترام گوما وتی ماتا چی یک درخواستے کنتے، اگر قبول بی بی۔ آئیا را بگوش کہ عمر تمنائیں، عمر خواہشیں کہ وتی دوئیں رفیقانی پادینا کل بی۔ اگر تو اجازت دے تو منی تمنا ہمیشیں کہ ما ہمودا کل بباں، تئی ابا جان پادینا۔ اگر نہ، جنت البقیع قبرستان بے منت۔ حضرت عبداللہ ابن عمر گریوان گریوان شو بی بی عائشہ گورا، پت پیغام رسینتاں۔ بی بی عائشہ لگے گریوگا۔ گوشتے، برو منی فرزند عمر را بگوش، وتی پت پادینانی جاگہ من وتی واسطہ بنائینتا بیتا کہ ادا منی سردار محمد، ادا منی ابا جان ابوبکر، ادا عائشہ بی بی۔ لیکن نا اے عمر، مرچی تئی حالت ای قدر دردناکیں کہ من وتی سرا ترا ترجیح دیاں۔ من نبیاں ادا، لیکن تو ضرور ببے ادا، من تئی درخواست رد نہ کناں۔ وقتی کہ ای حال ات عمر را رسید، خوش بی، گوشی الحمدللہ، عمر تمنا پورا بی۔ پدا وتی چکارا گوشی، فرزند، منی کفن توکا فضول خرچی مکن، بیجا خرچ مکن۔ مزنیں شریں قیمتی ئیں کفن منا مدے، اگر من خدائے گورا عزت والایاں، گڑا کفن، معمولی کفن کہ استے منا بے عزت نہ کن۔ اور اگر خدائے گورا منا عزت و شرف نیستے، پش قیمتی شرف کفن آ چی منی عزت و شرف زیادہ نہ بی۔ پدا فرمائنتی کہ منی واسطہ کشادیں پراہیں قبرے مجنتاں۔ اگر منی عمل نیکاں، گڑا ہمیں تنکیں قبر ہم کشادہ بی۔ اور اگر منی عمل خراباں، ہمیں پراہیں قبر بھی کہ تنک بی منی واسطہ۔ بے شک۔ اللہ۔ پدا فرمائنتی، بچار منی جنازہ جنین ہمراہ مباں۔ وقتے کہ منی جنازہ تیار بہ بی تو منا جلدی منی قبر برسین۔ اگر من مستحق رحمتاں، تاکہ جلدی رحمتانی گوما من دچار بکپاں، اور اگر من مستحق عذاباں تو یک عذاب والے مردمی بلے جلدی چہ شمارا چہ جدا بی۔ عزیز محترم، چنچر روچ ات۔ سن 24 ہجری، عمر مبارک 63 سال۔ سبحان اللہ۔ منی رسول عمر 63، ابو بکر صدیق عمر 63 سال، عمر فاروق عمر 63 سال۔ ای آفتاب عدم و فنا جمبرانی چیرا ہمیشہ واسطہ غائب بی۔ انا للہ و انا الیہ راجعون۔ وفات عمر آ چی ماہیگ دریائے توکا، مرغ بالا، تمام ہرچی کہ جناور اتاں، پرچا کہ عدل فاروقی ء تمام راحت توکا اتاں، اشاں کہ وفات فاروق اعظم ء کہ وقتی کہ اطلاع رسے، یک ماتمے بپا۔ بدل درد عجب دارم، بدل درد عجب دارم، نمیدانم کہ چون گریم۔ بدل درد عجب دارم، نمیدانم کہ چون گریم۔ دلا خون شو کہ تا بر حال خود یک لحظہ خون گریم۔ تنم بر زخم کاری، سینہ ہم بر داغ بیاری۔ گہے از زخم بیرون، گاہ از داغ درون گریم۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ را حال دات کہ علی، عمر شو۔ حضرت علی حالت بدلت۔ اور عرض من چی بکناں، اگر علی ہیں، اگر عثمان ہیں، اگر عبدالرحمن ابن عوف ہیں، اگر طلحہ ہیں، اگر زبیر ہیں، مدینہ کسان تا مزن فراق عمر توکا اشک آلود آئی چم۔ بہرحال عزیز محترم، حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ و نماز جنازہ وانی۔ حضرت عبدالرحمن ابن عوف، حضرت علی مرتضیٰ، حضرت عثمان ابن عفان، حضرت طلحہ، حضرت ابن سعد ابن ابی وقاص، ہمیں ششیں بزرگاں حضرت عمر ءَ را آخری آرام گاہ ءَ سپرد۔ اور دنیا اسلام ءِ اے روشنیں آفتاب ءَ را دو من خاک ءِ چیر ءَ چیر داتش۔ عزیز محترم، اے یک نہایتی دردناکیں تاریخی ورقے ات کہ من شمئے خدمت ءَ پیش کو۔ اے بلائیں ہستی یک معمولی کمینئیں غلامے ءَ مسلماناں چہ جدا۔ معمولی ہبرے ءِ سرا آ ای امتا چہ سندگ بی، اگر آ پشت بکپتین اتیں، انچو کہ مورخ گشاں، دگہ 10 سال آئی ءَ را برستین اتیں، مرچی اسلام دنیا ءِ مشرق و مغرب ءِ توکا شنگ ات اور غیر مسلم ءِ نام نیست مرچی۔ اللہ تبارک و تعالی اے شہید اسلام ءَ را ابدی ابدی سکون نصیب بکاں اور آئی ءِ درجیانا بلند بکاں اور اے بزگیں امت ءِ توکا اللہ تبارک و تعالی ہمیشہ ہنچیں مخلص پیدا بکاں کہ اسلام ءِ علم ءَ را بلند بکننت۔ اللہ تعالی مارا شمارا اسلام ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ اللہ تعالی مئے گو شمے دلانی توکا نور ایمان ءَ را روشن بکاں۔ اللہ تبارک و تعالی مئے گو شمے تکلیفانا دور بکنتیں، پریشانیانا دور بکنتیں۔ اللہ تبارک و تعالی اسلام ءِ علم اور جھنڈی ءَ را بلند بکنتیں۔ اور خداوند ذوالجلال میتگ ءِ مردمانی سرا، تمام مسلمانانی سرا وتی رحمتانا نازل بکاں۔ ہمے معروضات مرچیگیں مجلس ءَ منا عرض کنگی اتاں۔ باندا شپ انشاءاللہ شمے خدمتا شہادت حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ بیان کنگ بیتیں۔ انچو کہ مرچی شما مہلا اتکگے، باندا بھی من امید داراں کہ شما مہلا کائیتاں اور سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ شہادت واقعہ را تفصیل سر گوشدارتاں۔